جیکب آباد تھانہ محمود پور ءِ حدود گوٹ عارف جکھرانی ءَ تیرگواری ءَ زالبول ءَ ہوار دو مردم کشگ بوتگ۔ پولیس ءِ ردا ملزم تیرگواری کنان ءَ ظفر جکھرانی ءُ اقبال زالبول ویل ءَ کشتگ۔ پولیس ءِ گوشگی ویل غیرت ءِ نام ءِ سرا پیش اتکگ۔ جیکب آباد تھانہ محمود پور ءِ حدود گوٹ عارف جکھرانی ءَ تیرگواری ءَ زالبول ءَ ہوار دو مردم کشگ بوتگ۔ پولیس ءِ ردا ملزم تیرگواری کنان ءَ ظفر جکھرانی ءُ اقبال زالبول ویل ءَ کشتگ۔ پولیس ءِ گوشگی ویل غیرت ءِ نام ءِ سرا پیش اتکگ۔ جی بشیر، تفصیلات ءَ چہ آگاہ کن۔ جی بالکل، اے کسیں جیکب آباد ءِ تھانہ محمد پور حدود ءَ ہمادا کسیں یک ملزم ءَ تیرگواری کتو، یک کسیں زالبولے ءَ گواری ءَ یک ورنایا کسیں قتل کتگ، ہمائی کسیں پجیار کسیں ظفر جکھرانی نام ءَ گوشگ جنگ ءَ، ہما زالبول ءَ اقبال خاتون نام ءَ گوشگ۔ پولیس ءِ ہمے گوشگ ءَ ملزم صابر جکھرانی ءَ کسیں غیرت نام سرا ہمے تیرگواری کتو، وتی گوارا گواری ءَ یک کسیں ورنایا قتل کتگ، ہمائی ضروری کاروائی خاطرا کسیں ہما لاشان کسیں گڑی خیر ءُ تعلقہ اسپتال ءَ منتقل کتگ۔ دریں پولیس ءِ ہمے گوشگ ءَ واردات قتل کنگ ءِ فرار کسیں ہما ملزم کسیں فرار گوشگ ءَ، ہمائی گرفتاری خاطرا علاقہ ءَ کسیں ناکہ بندی کھلیں۔ جی بانک۔ باز منتوار۔